أنا سابي وقتي زلون مربات أبجزهم كيجابهم زلون عبيت حلمتات أنا دلخو بزي خيبتهم بعد ترجم زلون هوات مخينا برحة عبد سلاني يرني صخاف سوشيال ميديا إسرائيل كتك أميلات 4-5 ساعات هواتي أبود في هوات كم زعين الشجر زحلف سبكن أنا ترى كم زيكونكو رجزني كندي كوانينا كابسرح أتينا خندق أسلوز قبنا جزي تيك توك نريد نحلفه كندي كوانينا كنبلع كنستي شقق كنأتو مسفامي لخن أكب تليفوننا بيدنا زلا إذن فاتينا بدلنا نجبر زلنا نجر زي كونس أبتنا السوشيال ميديا متأودي أسلزعتنا تراي أنا هذنا السوشيال ميديا أديكشن كوتس مستلخو بزح نجارات فاتينا بزح وطئتاوي نبرن حانت دوكمنتار جن خلو نجر كيراتو بزح زعواش السوشيال ميديا سيرش خمس جبرون جيرهنيا أبتا دوكمنتار تيم زبلو تتقاملو دولهم بلاتفورم لعلت نسخم نفسهم تفلتوا نسو يفلتكمي حقوسات ديخم زلهم أبزح الجوان صموادي زلكم ديبريشن دي دلكم كابتوايكم كحفرات ديخم حوسات ديخم كله يفلتوا إذا خاب بيت أب سوشيال ميديا تجبروا أكتيفيتيز كبداتاي تعينت فيديو بوست تبلو أمن تعينت فيديو كومنت تجبروا لايك تجبروا نفس وكف ديتيل تأكيبوا حدا موديل صراحة إذا موديل زين صوم كمان نفسهم كنت أتفلت وايد كلونيهم صوت زيادة فلت أكاي مش روزت أول أبسب زت كعكا صوم كا زيادة فريد ومخاص لزلو دهم كون خاص لزفلتو كلتا دقيقة كاتيخا كم يجيرهم 10 ساعات أو يقبروها يفلت يوم مالتيو فيسبوك تراي حموش شحناتنا داتا لو حدث بزعوان نفسه 5 نجارات كمان كفلت أكلني فيسبوك كن حموش شحناتنا داتا لو مالتي وذا مورز أنا حنا سلازخونو سوم جنزب زكبو نحنا زت فأنا يجزي سلازخونو وجنزبهم أمونجنا يبقى سيوم attention ناتنا نمركب مالتي تزبز حز فلت أنها نص عوتلنا نعم فيسبوك تهونكم بزحك زيهم تدفولو فيسبوك عندي فلتكم يحطهم كالوت بلاتفورم سناب شات تخونكم تقوم بزحك زيهم انستغرام تخونهم سلاز بزعبانا بزح انفورميشن كأكبول لهم مالتيو سوشيال ميديا كم تبتدو كومنتاريز رأخوها عبدالله كخت أملو عبدالله كخت قرفوت النبرة يكونن كم زماكينا خا عبدالله كاتوستا عبدالله كاتبت حلا شو تأمطهم يكونن كندي سايكولوجيست كندي ناي انجينير ناي اتنشن انجينير تساتفو حدا ابناي بيزنس كامباني سو كم يجرو ما ومصخا كم يجرو ما وعلوخا يفلطو يوم نسون بنات كابلان ديكونس بناتهم بلاني خاتخي سبكونشسلي خا كله نغرات تقبرو تخفلو خفليت يلن كن كان نفس خان هيوت كان تخفليت ገንዘብ አይትከፍልኒ ሃገር ነፍስ ኻን ህይወት ካን ይትخفليት እንግዚ ኻት ጥራይ ስለተጥፋሉ ዲ خند ዝዛረብ ዘለኹ ናይ ግዜ ጥራይ ኣይኮነን ተዓበ ጉዳይ ንሕና ደቂ ሰባት እቲ ብዙሕ ግዜ ዘጥፋናሉ ንዑ ኢና ንመስል ኣዝሎም ማዓንቲ ዞም ሓፀርቲ ቪድዮታት ንሪኦም ንዓና ንማንነትና ከመይ ይቅርጽዎ ከዓይነት ሰባት ይቕይሩና ኢና ክንርኢ እዚ ቀዳማይ ናይ ባህሪ ለውጥ እዩ ቲክቶክ ተርእና ንኣብነሲ ጽنحلو أب حمش دق زي أكل جزيس منفس وسب مثلا حنت تزمر قال حدا زت تبابع موتيفيت قبل شو حنت تتصرف سبيتي شو صنحلو حدا زحمس أو صنحلو حزن ورا كم عارض كم برت ولا لا كم كبير مصحف زنبب سب سلمنتاي تنبب على خيل عيك صالح كم سبورت تسرح سب سلمنتاي نفس خاخ ريكو بتشارب لجيرب كويزوري تاسرو جاني تاي يالكوتي تاي رقابة إيالكم مالك يعني أهون أعجبني ممكن أديات تزغون تديات قبرنا عشر مطيلها النزاع شهر رأسنا أو حموش دقري أكل سبات شدوش عين السباتي إنقد مالتي شدوش عين السباتي إنقد تلوخا نتحرخي السلاسل ونتحري قبلو نتحرخي السلاسل ونتحري قبلو سلازخونا حار عينة بحري هلواناني أبريل لايف إذا همز عينة فيديوهات مسترقاقم أبريل لايف كمينا نخون نحزن تنحلنا نحقوس تنحلنا بحرق أن لعلت نبتح تنحلناها نهد حوس زبلت أواي حوس زبلة مننات يوم زوبنا كابت زنبرنا واتينا كالوط عين السواتينا نخون نابنت كبكم تلالي خمسي أب تيك توك
ክንደይ ሰባት ንሪኦም ምሻለው ካልም ኮይኖም መፁ ተረጋጉ ዓይነት ሰባት ገለ ዓመት ምስ ፀንሑ ግን ካልኦት ዓይነት ሰባት ዝቕየሩ ቲክቶክ ቶታሊ በቃ ዘይትፈልጦም ዓይነት ሰባት ዝቕይሩ ናውም ንሕና ከዓ ኣብ ነፍስና ስለዚ ንሪኦ ዘለና ኢና እምበር ኮፍ ኢልና ነፍስና ምስቲ ናይ ቀደም ግዜ ተነወዳድራ ነርና ሰማይን ምድርን እዩ ትዘለናዮ ነገር ማለት እዩ ክንምንታይ ኣውሪዶምን ኣለው እቲ ካብኡ ዝኸፍእካ ሰብኣውነት ናዮም ደጥፍዎ ወዲ ሰብ ዘብሎ ነገር ተሎ በኣእምሩ ልቦኑ ሕልንኡ ምጓዓዝ እዩ ብስምዒቱ ጥራይ ክጓዓዝ ተጀሚሩ ግን ሰብ ደይኮነ እንስሳ እዩ ዝኸውን እንሶም ከዓ እንስሳታት ከም ንኸውን እዮም ዝገብሩና ደሎ ንምንታይ ኢሞሽናል ትኾንካ ኢኻ ብዙሕ ግዜ ኣብ ሓደ ኣብቲ ዘሎ ፕላትፎርም ኣብ ትጥቀመሉ ክተጥፍእ ትኽእል እዚ እንታይ እዮም ዝገብሩ ወረ ከም ዝስፍሕፋሕ ይገብርዎ ናይ ሓሶት ዜናታት ከም ዝስፍሕፋሕ ይገብርዎ ሕሜት ፀርፊ እዚ ኩሉ ቫይራል ከም ዝወፅእ ዝገብርዎ ንምንታይ ይመስለኩም ንሕና ብኢሞሽንና ጥራይ ንኽንጓዓዝ ማለት እዩ ሕጂ ንኣብነት ቪድዮታት ትርኢ ተለኻሲ ኣእምሮ ሕልና ልቦና ክሰርሕ ትኮይኑ ሓንቲ ቪድዮ ምስ ረኣኻያ ካብ 10 ክሳብ 15 ሰከንድ የልዮ ኣእምሮኻ ነዚ ኩሉ ንኸሰላስሎ ማለት እዩ ኣመዛዚኑ ንኽውስን ተኮይኑ ኢሞሽናሊ ንኽውስን ብኢሞሽን ተደኣ ክሪኦ ኮይኑ ግን 0.5 ሰከንድ ጥራይ የልዮ ሓንቲ ቪድዮ ትሪኣ እንትጠቕመካ ዳ ይጠቕመካ ናይ ትሪእኒ ኢኻ ዝፍረድ ፈሪድካ ዝፃረፍ ፀራሪፍካ ገለ ክትወፅኢኻ እዚ ከዓ ኣብቲ ንገብሮ መዓልታዊ ሂወት ዓይነት ፅልዋ ኣለዎ ተልኩም ኩሉ ንገብሮ ነገር ብስምዒት ጥራይ ይኸውን ብስምዒት ንውስን ብስምዒት ንዛረብ ኣእምሮ ሕልና ልቦና ስለዝተደፍነ በቃ ንእሽተይ ከምዚ እያ ተደልየና ተሲና ክንላዓል ክንሓረቕ ክንፃረፍ ዝኾኑ ክንብል ንእሽተይ ምክንያት ጥራይ እያ ተድልየና በቃ ከምዚ ናይ እንስሳታት ኣካይዳ እዩ ዘለና ማለት እዩ ከይዱ ከማን ክሳብ ቅትለት ዘብፅሓና ነገር ተሎ እዚ ኩሉ ነገር ተደፊኑ ብስምዒት ጥራይ ክንከይድ ምስ ንጅምር ኢና ከምኡ ዓይነት ውሳኔታት ንውስን ማለት እዩ ካብኡ ሓሊፉ ከዓ እዚ ናይ ሓሶት ናይ ሕሜት ናይ ሓሶት ዜናታት ኮንተንት ከም መዘናግዕ ክንቆፅሮ ምጀመርና ከዓ ሽዑ እዩ ዝገደል ሂወትና ዝበላሸው ንምንታይ ቃል ስጋ ኮይኑ ዝብል ናይ መጽሓፍ ቅዱስ ነገር ንርስዖ ኣለና ዝኾነ ኣብዚ ዝኣከብናዮ ቃላት ኣብ መወዳእቱ ህያው ኮይኑ ብደገ ክንሪኦ ኢና ዓፅምትኻ ዝሰብር ፀርፍታት ተዳ ክንሰምዕ ተዳ ንውዕል ኣለና ኮይና ኣብ መወዳእቱ ኣብቲ ንነብሮ ሂወት ከምኡ ዓይነት ናብራ ኢና ክንነብር ንስድራና ንደቅና ነቲ ኣብ ከባቢና ደሎ ነገር ከምኡ ኢና ክንከውን ምስ ነፍስና ንዛረቦ ዘረባታት ኔጌቲቭ ይኸውን ፅቡቕ ነገር ኣይከውን እዩ ክሳብ ፅቡቕ ነገር ኮንሱም ዘይገበርና ማለት እዩ ክሳብ ፅቡቕ ነገር ዘይተናሉ ዝነብስና ፅቡቕ ነገር ኣብ ደገ ከጋጥም ዘይሕሰብ ስኻስቲ ዝሓሰብካዮ ኢኻ ገለ ዝበሃል ምሻሎ ብሳይኮሎጂ ንስኻ እንቲ ዝረኣኻዮን ዝሰማዕኻዮን ኢኻ ቀንዲ በቃ ኣነ ክሪኦ ከለኹ እዚ ዝረኣኻዮን ዝሰማዕኻዮን እዩ ብዝርእስኻ ክመፀካ ካልወላ ሓንቲ ዝመፀካ የለን ሶያ ንሕማቕ ነገራት ንዓበይቲ ኣእምሮና ክዕንው ዝኽእሉ ነገራት ከም ኢንተርቴይንመንት ምስ ወሰድናዮም ሽዑ ነገራት ተበላሽ ማለት እዩ እቲ ብድሕሪኡ ዝገብሮ ነገር ተሎኻ ስትራግልስ ናይ ሂወት በቃ ይደልዮምን ኢኻ ዝብድሆታት ኣብ ሂወት ምውዳቕ ምትሳእ ንሓደ ነገር ነዊሕ ተፀሚምካ ምፍታን ገለ ብጣዕሚ ካብ ዘሰልችወና ነገራት እዩ ምክንያቱ ከምቲ ሓፂር ንሪኦ ቪድዮታት ኣብ ሂወትና እውን ከምኡ ዓይነት ውፅኢት ኢና ንፅበ ዝኾነ ትምህርቲ ንጅምር ቀልጢፍና ክዕወት ንደልዮ ዝኾነ ስራሕ ንጅምር ቀልጢፍና ክዕወት ንደልዮ ዝኾነ ሓዳር ንጅምር ቀልጢፉ ክኸውን ንደልዮ እንተዘይኮይኑ መስገደላት ተበዚሕዎ ግን ኣብቲ ኮንፈርት ዞን ዝኣተና ስለዝኾና ንገድፎ ማለት ቀልጢፍና ነቋርፆ ዓለዲ ፈለጥታይ ከገደሸን ንገዛ ዓይነቱ ማለት እዩ እዚ ዓይነት ኣካይዳ ከዓ እንታይ እዩ ዝገብረና ብትምኒት ጥራይ ከም ንቃፀል እዩ ዝገብረና ብትምኒት ጥራይ ከም ንቃፀል ማለት በቲ ቲክቶክ ንሪኦ ቪድዮታት በቲ ኣብኡ ንሪኦ ላይፍ ስታይል ናይ ሰባት እቲ መንገዶም ስለዘይርአዩና እቲ ዓይነት መንገዲ መፅኦም ክንደይ ዘይደቀስሉ ለይታት ከም ዝነበረ እቲ ዓይነት ምድቦታት ሓሊፎም የርኢና ስለዘየለው ነቲ ናቶም ሂወት እንዳተመነና ንዓና ነፍስና ወላ ሓንቲ ለውጢ ኸይራና ወላ ሓንቲ ከይሰራሕና ናይ ሰባት ሂወት ጥራይ ክነድንቕ ናይ ሰባት ሂወት ጥራይ ክንምነ ዕድሜናን ሂወትናን ተቃፂሉ ይውዳእ ማለት እዩ ንሕና ከዓ ከም ሕብረተሰብ ብዓብዩ ዝሃስየና ዘሎ ሶሻል ሚድያ ካብ ስድራና ተፈሊና ስለዘለና ንዕልሎ ነዛርቦ ሰብ ስለዘይብልና ምሕበና ይፅምወና ኢና ጌርናዮ ናይ ቢዝነስ ካምፓኒ ክሳብ ዝኾነ ከዓ
بصموانا خفوس يكون انت سارح وين زلنا ديبرشن كحوي يكون انت سارحو كمان زيادة خصمو كالو زيادة خصن حلوم تخون كذا صموا خم زلكا تفيتو لا صموا زسمعك فيديوهات يوم صدوها زيادة نفس خازص زيادة بينها خمز خون كذا ذكرك فيديوهات مالتي كله زي ون خطحب الله لازم مفتح زي كون دخوننا زلو ديجيتال دراغي دخوننا دلو كم زوستو بحروج او بمرفق قالينا دي وستو زين وستو زل نمبر دراغي بقى زخونه شجر اغاطيمو محبي خاي هذا ميلكان او تخيد كز فيت نفيت كتقطمو يتدلن زلها فيت نفيت كنقطمو يدلن زلنا نتشجرنا مالتي انا لعلي املاخ مفتحنا شجراتنا محبينا يصموانا محبينا ديبرشننا غيرنا مس نفسنا يخون مس اغزابير يخون غزي بلان ናይ ኩሉ ነገር ማዕቆቢና ስዩ ኮይኑ ማለት እዩ ትዝኻፈ ማዕቆቢ ኸይ ኸውን ኣሎ ማለት እዩ ዝገደደ ዲፕሬሽን አግድዶ ጽምዋ ይግድዶ ኩሉ ሕማቅ ዝበሃል ነገራት ይግድዶ ማለት እዩ እቲ ካልእካ ድሕሪ ቁርብ ግዜ ሶሻል ላይፍ ናጠፈ ይኸይድ ምክንያቱ ምስ ቴሌፎንና ንዕልሎ ክበዝሕ ካብ ምስ ካልኦት ሰባት ንሳና ባዕላ ገዛውቲ ሙሉያ ኣይትዛረብኒ ኢኻ ትሰምዓ ትውዕል ሰው ናይ ካልእ ምስ ካልኦት ትገብሮ ኢንተራክሽን ዳሰልቾካ ይኸይድ በቃ ይስልቾካ ቴሌፎን ክትዛረብ ስልቾካ ሰባት ክትዕልል ስልቾካ ሳትኾን ናይ ማሓዛኻ መፍትሕ ሽግርካ ገሌልካ ማለት እዩ ናይ ኩሉ መፀጊዕኻ ትገብራ ማለት እዩ ከም ዝምሻሎ በአካል ረኺብካ ኣብ ስእሊ ፖስት ዝገበሮስ በአካል ረኺብካ ኮሜንት ተይብካ የምስ ኣብቲ ኮሜንት ጻሕፍለይ ገለ ዝብኻ ሰባት ያ በቃ ብኡ ኻትረኸብ ኮሜንት ኮይኑ ብኡ ትጽሓፍ ኣለካ ዝኾነ ርእይቶ ኮይኑ ብኡ ትወሃብ ኣለካ ገለ يعني ذخات زفرح زقبرو مالتي بقى ولك أو النتي زمهر ناي ولك نابراز بالكا نعنا عندك سوات كابت عزيز خبدنا نجاري مالتي أتمود هذا سوشيال ميديا زتفو نجارت اللوخا creativity زابيرنا أنا هم تفترنا كالوت نجارات كنفتر كم نخل جيري يسارحنا كنفتر تخوينا جن كنعزاو علنا كم زي عواف تعزيبهم airplanes سارحو كابتات زمهارو سبات زلو يا تعذبت خنكون لنا سوشيال ميديا جن نمعزاب زعدم بلاتفورم يكون كم زعات ألمات كونكا كبد بلد ألمات تليفون كات كمت لها أبزقت كاس ترى مشترى أبزلو نجارات تريز الرأي كان أبزقول حلكا ولا حد تختاري تقلني حات ألماتي نابز ألماتي كم عينة هيوتي خات حلف أبقر مي خازلو opportunity تختاري يتكل ኣብ ቅድሜ ኻዘሎ ክምህረካ ዝኽእል ነገራት ክትመሃረሉ ይትክእል ክትምህዛ ይትክእል ክትፈጥራ ይትክእል ትኸውን ማለት እዩ ነዚ ክትረጋግፁ ተደሊኹም 3 መዓልቲ ካብ ቴሌፎንኩም ተፈልዩ ኣብታ ውሽጢ 3 መዓልቲ ክንደይ ነገራት ክትዕዘቡ ኢኹም ኣብ መንገድኹም ክንደይ ክትዕዘቡ ኢኹም ኣብ ገዛኹም ደይ ተስተውዕሉ ነበርኩም ነገራት ክተስተውዕሉ ኢኹም ኩሉ ነገርሲ ብርድኢት ክትገብርዎ ኢኹም በቃ مزخي كتردك حتى تنبرون نجر ديكونس كمخت نبريهم أنا كلتا ما عالت قال ديتوكس تجيرنا أي تليفوني كلتا ما عالت بقى أعرف يتيلا أمري الرجاجة أكيد ولا يتغير بقى يرج كل نجر يسرق أكلتا ما عالت تراي كمان يعني فتنوا ويهم كساو كنا من تايلو خمسة لو مالتي يا سوشيال ميديا كساب كن الزعن واتاتالو بعبيت بقى اغزابير رابنا نص فقاد يدوستو كم بحانت ريموت كنترول يوم دقاطاصرونا دلو تدليم مولعنا تدليم مطفونا غليوم دلو كسلازصنعنا مالتي سونايز مفتح سوشيال ميديا مقداف مالتي ايكون سوشيال ميديا زي مقداف يا خمانت مفتحيو بخميت تيلكم نخا كميغنا هنطقم يراد كنفلق دلنا نمبر بزي سوشيال ميديا كنبري يخبري مغنيات خوني يطبق نقرار سلازلو تمرت اللو بيزنس كسرحالو تخلي حاجة اللي هو تكاخت كيرالو تخليها لازم تقدامي تخنقبر زلنا أبدا أمانا قنتايو ألغوريزمنا خنكيرو ألنا أبزي حجي زلينا نقرار ديكونا نازي حجي زلو سمعت زمقب زي كوناسي نماز أي نجحنا خلط عمد جحرسست عمد كمبرنا النقرات شير لايك سابسكرايب كومنت قال نكبرلو سوت الجوريزم صلا صغيره مالتي حدا سب ناي تعنا مهرالو ديس حابنا خون خلي كن يقدسنا ስለዝኾነ ንዓናን ህይወትና يقدسنا ስለዝኾነ ከምኡ ንገብራለና حميت قالخ نحج صبق قسم معنا خلخون نحج ግዜ زحلفلنا መስለና خلخون
ግን እዚ ኩሉ አንተ ወይ ደበልክዎ ጉዳታት ስለዘለዎ ሜንታሊ ድሬን ስለዝገብረና ዝገደደ ዲፕረስድ ስለዝገብረና እሱ ከዓ ዶንት ሪኮመንድ ሚ እንዳበላ ክንአልዩ ለና ኩሉ ማለት እዩ በሓፂሩ ሲ ታደንት ዘይኮናስ ሃደንት ክንከውን ኣለና ይሃድኑና እንዲም ደለው ደድሕሪና እንድኻዱ ካብ ድሕጂ ግን በቃ ሃደንቲ ታይ ካድና ኣለን ሎ ማንስ ብዛዕባ ጥዕና ዝጠቕመን ነገራት ዶ ክፈልጥ ወይስ ብዛዕባ ኣነ ዝፈትዎ ሞያ ዝመሃረሉ ነገር ዶ ክመርፅ ገለ እንዳበልና ንሕና ንሃድኖ ኮንተንት እዩ ክኸውን ደለዎ ነዚ ክሓግዘና ዝኽእል ካል ነገር ተለኻ ኖቲፊኬሽን ምጥፋእ ማለት እዩ ኖቲፊኬሽን ተጥፊናዮ ቤብ ናበሉ ከም አላርም ረብሾም ርእስና ደይኮን ብእትውናስ ንሕና ኣብቲ ዝደለናዮ ሰዓት ንኣትዎ ማለት እዩ እታ ሳልሰይቲ ክትጠቕመና ትኽእል ነገርካ ንልምዲ ብልምዲ ምትካይ ኣብታ ቴሌፎን ንጥቀመላ ነበርና ግዜ ካልእ ገለ ልምዲ ክነጥር ኣለና መፅሓፍ ምንባብ ድዩ ዶክመንታሪ ምርኣይ ድዩ ናብ ንፈልጦም ሰባት ቴሌፎን ደው ኢልና ምዕላል ድዩ ልምዲ ብልምዲ ተተኪእና ኢና ክንገድፎ ዝቐለልና እምበር ስቂልና ክንገድፎ ይንክእልና ይኸብድ እዩ ዘን ሰለስተ ነገራት ክሕግዛኹም እዚ ዓበይ መፍትሒ ተሎ ግን ኣብ መንፈሳዊ ህይወትና ክንሰርሕ ኣለና በብዘለና ሃይማኖት ምስ እግዚአብሔር ዘለና ርክብ ክንዕብዮ ኣለና ግድን ኣይኮነን መንፈሳዊ ህይወት ክልዓል ከሎ ቤተክርስትያን ምኻድ ጥራይ 10 ደቂቕ ናይ ንኮም ምስ እግዚአብሔር ምዝራብ 10 ደቂቕ ናይ ምሸት ምስ እግዚአብሔር ምዝራብ ወላ መንፈሳዊ ዕብየት እዩ እግዚአብሔር ንዓና ሽግራትና ክፈትሓልና ትንደልዮ ውሽጣዊ ሰላም ክበና ምስኡ ክንዛረብ ይፅበየና ይደሎ ንሱ ከሎ መፍትሕ ናይ ሽግራትና ኣብ ሓንቲ ስማርትፎን ተፋጢጥና ክንውዕል ከለና ይሓዝን ይብኣና ስለዚ ኣብ መንፈሳዊ ህይወትና ክንዓቢ ለና መንፈሳዊ ቻናላት ከዓ ንዕብዮም በቃ ከዚ ንሱ እዩ መንፈስና መጊቡ ሰላም ዝህበና ማለት እዩ እነዛ ናተይ ዩቲዩብ ቻነል ከዓ ሰብስክራይብ ላይክ ሼር ምግባር ኣይትረስዑ ምክንያቱ ከምቲ ኣነ ንማይንደይ ክከናኸኖ ዝፍትን ዘለኹ ድሕሪ ክንደይ ግዜ ንዓኹም ዝጠቅም እምበር ንዓኹም ዝጎድእ ነገራት ክሰርሓልኩም ስለዘይኮንኩ እዛ ቻነል እዚኣ ክትጠቕመኩም ስለዝኾነ ሰብስክራይብ ሼር ላይክ ምግባር ኣይትረስዑ ኣብ ኔክስት ቪድዮ እዚ ዓይነት ናይ ሶሻል ሚድያ ኣካይዳኻ ንደቅና ክንምንታይ ይኽዕንዎም ዝኽእል ንሕና ዘይምፍላጥና ንሕና ኣብ ከምዚ ዓይነት ህይወት ምህላውናኻ ንዕኦም ክንምንታይ ክፀልዎም ዝኽእል ክንርኢና ኣብ ኔክስት ክሳብ ንረኸብ ቻው